न मोड़ी खाली न मोड़ी होते बाद साया जग छड़ के सारा तेरे दर ते आए खाली न मोड़ी होते बाद साया जग छड़ के सारा तेरे दर ते आया जग छोड़ सारा तेरे दर ते आया और तेरे मंगतियां दा रुतबा कमाले तेरे मंगतियां दा रुतबा कमाले कोई अवैसे सोना कोई बिलाल कोई अवैसे सोना कोई बिलाल लखवार ज़मीन आसमान रलाओ वद वद भी बेशक दिल वेंदे ए ढेर वसीए अर्श कोलों हर कैद तू बाहर निकल वेंदे हिकू दर दर मंगण ना आदि कल ए दर दर मंगण ते हिल वेंदे इनू लै चल ज़फर मदीने विच जिथे मंगण तू पहला मिल वेंदे इनू लै चल ज़फर मदीने विच जिथे मंगण तू पहला मिल वेंदे तेरे मंगतियां दा रुतबा कमाले कोई अवैसे सोना कोई बिलाल शाहां तू वध के हो तेरियां गदायां जग छड़ सारा तेरे दर ते आया खाली न मोड़ी और रब दा तू जानी रब दा हबीबे दुखियां बीमारां दे दिल दा तबीब रब दा तू जानी रब दा हबीबे दुखियां बीमारां दे दिल दा तबीब आमही चुम्मा पैर तेरे तेरे लख एहसान मने सा दूरों आंदा वेख के तैनू भज तेरे कदम चुमे सा इना ताने देंदियां सेंगियां को मैं तेरा हुसन वखेसा गुलाम फरीद जे अज सुनाया वे मैं सर नजराना दे सा गुलाम फरीद जे अज महियावे मैं सर नजराना दे सा तिगार हुजूर जरूर करना साडे तरलियां ते हत्थां जोड़ियां दी असां लोड़ तुसां दी हर वेले तुसां लोड़ की असां बेलोड़ियां दी तेरे दर ते आके डिग पईयां मारी हुई मैं धक्कियां दौड़ियां दी मेरे वास्ते
सिकंदरी है सोना दूड़ तुसां दे जोड़ियां दी मेरे वास्ते ताज सिकंदरी है सोना दूड़ तुसां दे जोड़ियां दी ते केड़ी रुते रुसियों वे माही सोना लग अंबियां बूर गए नी हार सिंगार करां की अड़ियो मेरे साजन दूर गए नी ओले बैठ बना दे रोवी ए मैनू दस दस्तूर गए नी सज्जन जिना दे यार बिछड़ गए उड़ चेहरों नूर गए नी सज्जन जिना दे यार बिछड़ गए उड़ चेहरों नूर गए नी रब दा तू जानी रब दा हबीबे दुखियां बीमारां दे दिल दा तबीब दीदार तेरा या रसूल अल्लाह दीदार तेरा हो सडियां दवाइयां जग छड़ के सारा तेरे दर ते आया खाली न मोड़ी हो तैबा दे साया जग छोड़ सारा तेरे दर ते आया और पंज तन दा सदका सानू खैर पावी वक्ते नज़ाते सोना मुखड़ा विखावी पंज तन दा सदका सानू खैर पावी वक्ते नज़ाते सोना मुखड़ा विखावी शहर मदीने वल जान दिया राया मैनू ले चल अपने नाले तेरे जोड़ साफ करन दी खातिर मेरे हाजिर सिर दे वाल तेरे जोड़ साफ करन दी खातिर मेरे हाजिर सिर दे वाल जे कोई पूछे तेरे कोलों ए मंदड़ी कौन कंगाले सरदार तू ना आख दमी मेरे उठां दी चरवाल सरदार तू ना आख दमी मेरे उठां दी चरवाल कदी झाड़ियां कोल खलो पुछदी इथों लंघदियां खान नू वेखिया जे उच्चे डिंग पड़िंगियां रस्तियां तो मेरे शाह सुल्तान नू वेखिया जे जिन्ने मंदड़ी नाल निभा छोड़ी उस फैज रसान नू वेखिया जे जिदी दीद मेराज सरदार दिए उस पाक इंसान नू वेखिया जे जिदी दीद मेराज सरदार दिए
اس پاک انسان نو ویکھیا جے پنج تن دا صدقہ سانو خیر پاویں وقتے نزاع سونا مکھڑا وکھاویں ایویں نہیں سونا یا رسول اللہ ایویں نہیں سونا ہو تیرے نال لایا جگ چھڑ کے سارا تیرے در تے آیا خالی نہ موڑی ہو تیباد سایا جگ چھڑ کے سارا تیرے در تے آیا اور آخری شعر در در تو ظفر ساتو نہیں منگیدہ جے تو نہ منی وے سونا رب نہیں منیدہ در در تو ظفر ساتو نہیں منگیدہ جے تو نہ منی وے سونا رب نہیں منیدہ ہن معاف چاہ کر ہو سڑیاں خطاواں ہن معاف چاہ کر ہو سڑیاں خطاواں جگ چھوڑ سارا تیرے دل تے آیا خالی نہ موڑی ہو تیباد سایا جگ چھوڑ سارا تیرے دل تے ماشاءاللہ جزاک اللہ۔ یہ تھے ہمارے مہمان خطیب کے ساتھ آئے ہوئے مہمان جو اپنے خوبصورت انداز میں اپنی حاضری نبی مکرم رؤوف الرحیم صلی اللہ علیہ وسلم کی مقدس بارگاہ میں پیش کر رہے تھے۔ تو ایک مرتبہ پھر میں اہل محلہ سے گزارش کرتا ہوں کہ جہاں تک میری آواز پہنچ رہی ہے اور آپ لوگ میری آواز سن رہے ہیں جہاں تک، اب انشاءاللہ بلا تاخیر علامہ صاحب کا خطاب شروع ہوا چاہتا ہے۔ جو دوست احباب اس انتظار میں تھے کہ جب علامہ صاحب کا خطاب ہوگا تو تب ہم مسجد میں جائیں گے، تو انتظار کی گھڑیاں اب ختم ہو چکی ہیں۔ تمام دوست احباب اپنے بستروں کو چھوڑ کر تھوڑی دیر کے لیے مسجد کے اندر تشریف لے آئیں اور اپنے ان لمحات کو قیمتی بنائیں۔ تو آپ کو معلوم ہے کہ ہم نے پہلے بھی 3-4 مرتبہ اعلان کر دیا تھا، اور اب جو مسجد میں میرے دوست تشریف فرما ہیں، آج ہمارے مہمان خطیب آپ کے سامنے تشریف فرما ہیں۔ آج کی ہماری اس بزم کا عنوان ہے معراج مصطفیٰ صلی اللہ علیہ وسلم اور عظمت سیدنا صدیق اکبر رضی اللہ تعالیٰ عنہ۔ اسی کے حوالے سے انشاءاللہ العزیز علامہ صاحب گفتگو فرمائیں گے۔ تو تمام دوست احباب جو مسجد میں تشریف فرما ہیں، اپنا تھوڑا سا آپ کو تکلیف دے لیں، تھوڑا سا آگے آگے تشریف لے آئیں تاکہ پیچھے آنے والوں کے لیے کسی قسم کی پریشانی نہ اٹھانا پڑے۔ آپ تھوڑا سا آگے آگے تشریف لے آئیں تاکہ محفل کا تھوڑا سا رنگ بھی بن جائے اور ذوق بھی بن جائے۔ تو آج کے ہمارے مہمان خطیب حضرت علامہ مولانا غلام مجتبیٰ فریدی صاحب سٹیج کی زینت بنے ہوئے ہیں، اور ہماری خوش نصیبی ہے کہ آج کی ہماری اس بزم کی صدارت پیر طریقت رہبر شریعت حضرت علامہ مولانا محمد امین سیفی حنفی محمدی دامت برکاتہم العالیہ فرما رہے ہیں، اور انہی کے ساتھ حضرت علامہ مولانا محمد اسلام چشتی صاحب تشریف لے کے آئے، ہم ان کو بھی خوش آمدید کہتے ہیں، اور حضرت علامہ مولانا قاری ریاض چشتی صاحب تشریف لے کر آئے، ہم ان کو بھی دل کی عطا گہرائیوں سے خوش آمدید کہتے ہیں۔ اب بلا تاخیر میں دعوت خطاب دیتا ہوں ہمارے آج کے آئے ہوئے مہمان خطیب، میری مراد حضرت علامہ مولانا غلام مجتبیٰ فریدی صاحب۔ نعروں کی گونج میں استقبال کیجیے گا۔ نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ رسالت، نعرہ تحقیق، نعرہ حیدری۔ نہ موڑی
خالی نہ موڑی ہوتے بعد سایاں جگ چھڑ کے سارا تیرے در تے آئیں خالی نہ موڑی ہوتے بعد سایاں جگ چھڑ کے سارا تیرے در تے آئیں جگ چھوڑ سارا تیرے در تے آئیں اور تیرے منگتیاں دا رتبہ کمالے تیرے منگتیاں دا رتبہ کمالے کوئی اویسے سونا کوئی بلال کوئی اویسے